سلام علیکم دوستان عزیز، روزی همه شما بخیر شادی باشد. امیدوارم که همه شما خوب و تندرست هستین. ما امروز سفر داریم طرفای رایون. نوای دروازه برآمدیم. نه ای دروازه بیرون. ببینید چه کلونی کشودی خوشرو. نه راه ایسا می یک دو همسایه. راستی ما یارا نمیشناسم، رفت اومدم نداریم. خیلی کم ترک دورتر خونمون. راستی نمیشناسم شون. اینا بینین دوستانی عزیز، همه بین جنگل ده برفا کم ترک زدگی وقتی شمال شدگی همه درختو که هسته راه ده اوقا برفی وزبین نیست. این تریتوری ما ده چقدر زدگی برف وزبینی ده. جا اومدیم پروبکا پویز گذشته است. ما باید پیش ورش درم ساعتی بعد ساعتی 9 قبول نمیکنن. اینجا مدت ساعت 8:50 چند شدگی پروبکا در مونده. خیلی رویم قبول میکنن نمیکنن. ما برامدیم نگاه کنیم چه راه بیزیبای بلندی برف بینید. راه کم ترک کشودگی هم با میخه راه یخ کردگی خیلی جوش نمیخواد. دوستانی عزیز ما برامدیم ای پیش دختر برامدیم هرچه که قبول کرد. اینجا مغازین درامدیم چخلی که گفتم مرکه داریم نصیب باشه روزای 18 مرکه خرید کردیم. درست پیش بود ما روز 16 رفته بودیم. همه جاش نشان ندادم و برگشتیم خونمون. این راه خونمون بود. ای طرف اومدن برف بینین چقدر بلنده دوستانی عزیز. بسیاری گفتن که شما همسایه ندارین زیغ نمیشین. نه خیلی شکر خدا 5 سال شید امجد زندگی داریم. همسایه هم نداریم، همسایه نزدیک. اهل اویلا کتی زیقم نمیشه. اینجا باشه ای دروازه من درونه. بینین دوستانی عزیز اومدیم بگیش همه یک تراکتور اومد توزه کرده نتونست. یک طرف شد می جایی که در کاری بودم اونجا را توزه کرد. 1 ساعت کارش 6000 بوده. سوم شگیری رفت موندگی شکو تراکتور خودمون میده میده توزه میکنن. اینجا باشه خونه در اومدیم دوستانی عزیز. کمتر خرید کردیم برای می مرکه ما. ای 2 مغازین خرید کردم. راستی طرفای شما یا نمیدونم دخترها، طرفای ما همه چی اوجه قیمتی رفته است. قیمت شدگی خیلی کمکی خریدیم. اینه پیچینا 2 پچکه گرفتم. کمتر میوگی 1 برچه داریم. برای برچه من شیر گرفتم. شیر سکیتکه شده بوده در پیتیارچکه 29 روبلی. بعد تا اینم خیلی تورجنی گرفتم. 1 دونه گرفته بودم پیشتر. کودکا خوردن محقولشون شد. با این دفت 2 دونه گرفتم. اینه سکشونکه را ما برای تورت تو دیگر چیو نگرفتم. کودکا همی بلینچ که یگون چای پزون میخرخش رو آو گرفتیم. اینه ای را تاجیکستان ده قرص پیچک میگفتن. حوزی ده ایجا نمیدونم چی میگن. دیگه ها نمیدونم چی میگن. بعد 0.5 کیلو باشه 1 کیلو باشه قندی کرامل گرفتم. اینم خیلی دوستانی عزیز کمتر خرید کردیم برای مرکه. خیلی ما هیچ کنیز تریتوری مونده برای خودمون، برای اهل اویله خودمون. 1-2 شناسا داریم همین نزدیکی ها ده گپ زنیم. اویم وقت داشته باشن میوین. اینجا چای کبود گرفتیم. اینم خیلی پیچینکو گرفتم 1 پچکه دیگر. اینه سیراکا گرفتم 15 دانه با فکرم 5 روبلی.
бисёртара гирифтам. Кӯдако хушрӯ мехӯранд. баъд анами қандое мебинем. бисёр кӯдакои ман хеле чиё мехӯранд. қандако шоколад хеле чиё. баъд аямиё гирифтем. ай магазини Победа гирифтам қандора. Печену, ними печенум ай питьёрочка, чою, дигар чиёра. бананам қимат шидаги, килош 50 чанд рубл буд. як вақт 50 рубл да гирифта будам, ҳозир боша 60 рубл шидаги. қа бананои хушрӯне ҷа гӯшта бироварда ман монда будам бегаи қариб 12 кило гӯштай. ов шида беста барои самбуса, барои шӯрбову дигар чиё. ҷа креми торт тайёр кардеста. ман бисквитоша пухта будам. шумода нишон надодам. хай ҳама метона бисквит пухтаву чӣ меандозанд, чӣ намеандозанд. якта торти 0.9 кардам барои бачама, якта барои духтарма торти 0.7. ҳама хел ба дили худам украшение кардам. ай духтарма дига хел украшение мекунам гуфтам ки негу чӣ хеле ки якам да украшение карди, торти марам ҳама хел украшение кун. ай торти 0.9 боша бисквит ниай, торти 0.7 коржикош медовияй. ман хостам ки уша тамоман дига кунам украшениша ки негуфтам ба дили ҳами кӯдако. баъдами дар пешим рост истода буданд. чӣ хел мекунӣ намекунӣ гуфта. ай ҳардуша як хел кардам. намехе дӯстони азиз, ман наи безеора худам пухтам. як ду рӯз пеш меду дона сафеди тухм кади барои ҳами украшени бениҳоят хушрӯай. баъд ай магазино ҳами клубники свежи ё дигар мевагиёи свежи хаку себу бананои хел чиё намеша наёфтам, нагирифтам. ҳамихе ай печени шоколаду ҳамхе чиё украшение кардам худам. баъд мева чи смородина заморозка доштам, ҳами ята барои хушрӯ шиданаш ҳар ҷошта мондам. дӯстони азиз, то охири навора бо мо бошед, тамошо кунед.
دوستان عزیز اینجا باشه ما چگالدک پختستم ما چگالدک میگیم بسیاری را دیدم چگالدک با زلینو چی میشورن اینه که ما چگالدک با شیر و شکر هم خیلی میشوریم و چگالدک با زلینو چیه ما ویرا سزمه میگیم ایرا ما چگالدک میگیم امی از ولای امی بلوچکا چی خیلی زولاش هم میشوری ایم هم خیلی به نهایت که خشرو میاید پیش ای پختنش من قندو میجوشونم برای بالاهاشون قندوی غوسکک با شکر و آب با سخن پودره پاشیدم به سخن پودره هم میشه نیکی من سخن پودره کرد کلچه شوریدم کلچه یا 20 شوه گفته نیکی من یک کارسونی کلان شوریدم مسکه و روغن و شیر آب با 6 تا دیگه شنم کلان کردم یک لیست دخوفکه بلوچکه کردم امی خمیراشون یک بود کتی چگالدک اینم خیلی مولای که خشرو آمد دروناشون دانم خیلی تواروکی سلاتکی بود ای همون نشان دادم در پرادکت خریدگیم ای همون انداختم نمیدونم اوی گرمه که نکشودم دروناش چه خیلی آمدگه این خیلی دوستانی عزیز باقی در پناه خدا باشین